میانی کوههای سربافلا کشیده در سد دریای پرتوغیانی بخش 24 ساعت انشاءات بنیاد یافته ایستاده است که اهمیت آن نه تنها برای تاجیکستان بلکه در مجموع برای منطقه مهم است. افتتاح پورای آن در آینده تولید نیروی برقی از جهت اکولوژی تازه و ارزان را تقویت خواهد بخشید که به اندیشه کارشناسان تطبیق این طرح قدم مهم برای رونق دادن اقتصاد سبز خواهد بود. راغون در مجموع در سیستم انرژتیکی جهان یکی از انشاءات نادر و بزرگ گیزر انرژتیکی شناخته شده است و برای تاجیکستان بنیاد آن راه اساسی رسیدن به آرمان و هدف‌های ملی، رشد دادن اقتصادیات دولت، تامین سطح نیکوحوالی مردم با واسطه روی کار آمدن کارخانه‌های عظیم صنعتی، بلند گردیدن استحصالات و تکمیل یافتن دیگر بخش‌ها به حساب می‌رود. با اقتدار 3600 مگاوات و تولید سالانه بیش از 17 میلیارد کیلووات ساعت نیرو، راغون در آینده در منطقه بزرگترین نیروگاه برق آبی خواهد شد و این نیروگاه پر اقتدارترین انشاءات سلسله نیروگاه‌های رود وخش حسابیده می شود که دارای 6 اگریگات پر اقتدار و توانمند خواهد بود. ساختمان این انشاءات که الکی به میدان ننگ و ناموس ملی تبدیل یافته است به طور همیشگی زیر توجه و نظارت قرار داشته. شخصا پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامی رحمان با روند کارهای آن از نزدیک آشنا می‌گردند. از تمام قسمت‌های روی زمینی و زیر زمینی نیروگاه دیدن نموده با ساختمانچیان از نزدیک صحبت‌های آزاد و صمیمی دایر می‌سازند. این توجه باعث به آن گردیده است که مسئولیت هر کارمند انشاءات دوچند بالا گرفته، کارهای ساختمانی نیز موافق نقشه و مهمتر از همه در دایره استانداردهای اعتراف گردیده بین‌المللی جریان گیرد. 17846 نفر کارگر امروز در این کارزار بندی ساختمان نیروگاه‌اند که تجربه خوبی کاری و مسئولیتشان روند کارها را موافق مقصد صورت بخشیده است. سر از سربند تا به نقب‌های ساختمانی و آب قبول کنک‌های دائمی، نقب آبپرت‌های رقم 4 و دیگر قسمت‌ها به طور شبانه روزی بنیاد گردیده ایستادند. نوابسته از مرکبه کار و جایگیر شوی انشاءات در قلب کوه‌ها لحظه هم کارقد نمی‌گردد. سربندی راغون که با بلندی 335 متر در آینده یکی از بلندترین سربندهای از جنس‌های طبیعی بنیاد یافته خواهد بود، حالا با مرام ساخته شده ایستاده است. این قسمت نادر انشاءات با جلب متخصصان با تجربه بنیاد گردیده، موافق نقشه هر قبتی آن بنیاد یافته ایستاده است. از جمله کار در ید روی سربند موافق طلبات‌های بین‌المللی جریان دارد. اینجا قسمت یدروی سربند است و برای انجام کارهای ساختمانی فعلا موثرترین تکنیک و دستگاه‌های کاری جلب گردیدند که امکانیت وسیع کاربری در چنین شرایط را دارند. همین گونه در تمام قطعه‌های نیروگاه برق آبی راغون به طور شبانه روزی 24 ساعت کار ادامه دارد و بیش از 17,000 نفر متخصصان وطنی بند کارهای ساختمانی اند و از تلاششان قوی است که در مهلت‌های مقرر گردیده کارهای ساختمانی را با صفت بلند به انجام رسانند. سربند نیروگاه برق آبی راغون موافق لایحه از چند قسمت عبارت است که فعلا در برابر دیگر بخش‌ها در یدروی آن نیز کار با مرام ادامه دارد. پس از آموزش‌های زیاد و تحقیقات‌های همه‌جانبه کارشناسان، منطقه بنیاد یدروی سربند معین گردید که هم فراز کوه‌ها و هم محیط آن برای بنیاد نمودن یدرو موافق و مناسب دانسته شده است. حاضر ما در خود یدروی پلاتینا قرار داریم و اینجا اساس انتخاب یدرو به خاطر قدرت آبنوگذاری همین جنس‌های کوهی بود. یک خبتی که 93 متر غوصی و از الیورالیت و ارگلیت عبارتند. الیورالیت و ارگلیتو یعنی با توجه گریم گلسنگان اینا قدرت کلن آبنوگذاری دارند
و انتخاب یادروی پلاتینا عیناً همینجا شد با همین خاطر. барои бунёди ядрои сарбанд масъалаи сохтмонӣ низ мувофиқ ба талаботҳои сохтмонӣ интихоб гардида ва қабат ба қабат хобонида мешавад. танҳо аз конҳои ба ин қитъа гилу регу шағалзамин интиқол дода мешавад ки аз санҷишҳои ҳамаҷониба гузаронида шуданд ва аз ҷониби лаборатория барои истифодабарӣ дар сохтмони ядро иҷозат доранд. зеро бо назардошти қобилияти зичӣ ҳар мавод интихобу барои бунёди ядро истифода мегардад. ما حاضر بیشتر نظارت زمینشناسی به عهده داریم و هر یک قبطی که خاک میریزن 30 سان انا خاکی که گل خاک از کان ابدا خاک ابدا خیلی خاک کلای برای ریختن یادرو بغیر باز خاک شغل خاک کان 15 لبی دره 15 آ بغیر از ما کانای 21 2 خیلی زیادن و این خیلی هم دقیق آموخته شدن. گلخاکی که دیده استفاده این قدرت آبنوگذاری دارد. اینا کار کردیم از تمام تشخیصات های لابراتوار آذرا گذشته بود که جوابگوی همین کار است و ما اینا هر یک 30 سانتی متر قطعی بعد 30 سانتی متر اینا زیچی با اصولای چی لایوی که است هر یک قبط میکوبیم آزمایشگاه اینا می‌آموزد زیچیش هم میسنجد با اجازت کارهای زمینشناسی فقط تازه کنی بارتو همون قسمت شغل خاک یا خاک با چوب باید تازه باشد بغیر این ما کارهای سیمنتاسیون انجام داده استاریم چه از درون تونل‌های پرده سیمنتاسیونی و چه از بیرون. феълан дар сарбанди нерӯгоҳ корҳои хобонидани маводи шағалзаминӣ ҷараён дошта ба маълумотҳои даҳаи аввали моҳи март дар минтақаи 4 призмаи такядевори поёнӣ дар сатҳи 1045 то 1065 ва дар призмаи такядевори болоии сарбанд дар сатҳи 1028-1040 метр кор идома дорад. корҳои хобонидани маводи гилхок дар минтақаи якуми ядрои сарбанди асосӣ то сатҳи 1036 аз 160 метр иҷро шудааст ва дар минтақаи 2-3-4 ядрои сарбанд хобонидани маводи филтрҳо ва дигар корҳо бо сифати баланд идома дорад. ядрои сарбанди асосӣ ки айни замон кор дар ин қитъа дар хурош аст мувофиқи нақша бунёд гардида истодааст. тибқи маълумотҳои аввали моҳи март корҳои сементатсияи мустаҳкамкунии паҳлӯҳои чап ва рости ядрои сарбанд аз сатҳи 985 метр то 1110 метр идома дорад. ҳамчунин дар сатҳҳои 985 метр ва 1110 метри паҳлӯи чап ва рости ядро сементатсияи пардаи оббандро сохтмончиён анҷом дода истодаанд. айни замон мо дар қисмати тамвавии поёнии сарбанд қарор дорем. корҳои сохтмонӣ оиди рехтан, тахту ҳамвор намудан, қабат хобондани маводҳои шағалзамин рафта истодааст. маводҳои шағалзамин аз кони рақами 15 ба тариқи шабонарӯзӣ кашонда мешавад. дар ду баст маводҳои шағалзамин зиёда аз 50 000 куб материал хобонда мешавад. мо бояд то сатҳи 1110 метр 17 миллион куб материал хобонем. айни замон мо зиёда аз 6 миллион куб материал хобонидаем. мо айни замон дар сатҳи 1072 метр қарор дорем.
در این قسمت انشاءات همچنین جهت بنیاد نقب‌های سیمنتاسیونی، کارهای سیمنتاسیون مستحکم‌کنی و سیمنتاسیون پرده آببند، کارهای آرماتوربندی و بتون خوابانی ادامه دارد. برای انجام کارهای ساختمانی موافق با طلبات‌های بین‌المللی، موثرترین دستگاه و تجهیزات کاری، نقلیات مخصوصی ساحوی برای کشاندن مواد، شیبه‌کنی و کارکرد فراز کوه‌ها جلب شده، صفت کارهای ساختمانی زیر نظارت متخصصان بلند اختصاص قرار دارد. صفت کارهای ساختمانی با طریق شبانه روزی از طرف مهندسان، کوراتورها و انجینرهای پیشبر با طریق شبانه روزی نظارت کرده می شود. از هر یک قبض نمونه گرفته می شود و بعداً به قبض دیگر اجازه داده می شود. از دو طرف ساحل هم این شب و روزها کارهای ساختمانی با سرعت جریان یافته ایستادند. در ساحل چپ کار در آبقبولگونک‌های دائمی که از لحاظ مهندسی یک قسمت مرکب انشاءات مذکور میباشند، ساختمانچیان مشغول کارند. به اطلاع مسئولین بتونگیری و مستحکم‌کنی نیشابی‌ها با نظرداشت وصل و نصب انکرهای گوناگون در آبقبولگونک‌های دائمی از سطح 1152 تا 1570 متر از سطح بر در عرفه انجامیابی قرار دارند. در قطعه‌های د پیشرفت کارها 99%، منطقه و 89% و منطقه ی 98% را تشکیل داده. دیگر قسمت‌های انشاءات نیز با مرام بنیاد می‌گردد. در همین استه یک بالا استه یک دو و پایان نیز پایان استه 4 ای ب کار میکنیم و این برمه هایی که ما در بالا میسازیم همش برای مستحکم کنی همین کوه میباشد. در یک شبانه روز با قریب که 18-19 هزار کوب کشانیده خاک میبریم. کار شبانه روزی میباشد، شب روز همسل دوام دارد. در شاخته‌های آبقبولکنک‌ها که در آینده برای رسانیدن آب تا به اگریگات‌های نیروگاه به طور دائمی خدمت خواهند کرد، کارهای نقب‌کنی و مستحکم‌کنی موقتی به پورگی انجام یافته. اجرای کارهای بتونی کنستروکتیوی با نظرداشت رویپوشنمایی با آهن‌فلزات آغاز یافته است. تیارسازی رویپوش‌های آهنی برای نقب‌های آبگذر اگریگات‌های 3 و 4 ادامه دارد. در قسمت چپی ساحل باشد، نقب ساختمانی چهارم ساخته شده است و در این قسمت کارهای نقب‌کنی و مستحکم‌کنی موقتی به پورگی به انجام رسیده است. در این منطقه کاری شبانه روزی کارها رفته شده است. این حال ما کارهای بتون خوابانی، کارهای وصل کنی متال، آهنکاری کرده شده ایم. کارهای ما تو کتی 1357 کارها متال خوابانده شده است. تونل است4 ب در آینده همچون تونل اوپارتو در نیروگاه آبی راغون تونل اوپارتو خدمت می‌کند. در برآمدگاه نقب ساختمانی 4 کارهای مستحکم‌کنی آغاز گردیده. در این سمت ساختمانچیان موافق لایحه کاربری دارند. در داخل نقب باشد کارهای بتونی کنستروکتیوی و روپوشنمایی با آهن‌فلزات در عرفه انجامیابی است. در 6 نقب سیمنتاسیونی کارهای سیمنتاسیون پرده آببند ادامه دارد. اجرای کارهای خاکبرداری و مستحکم‌کنی موقتی در برآمدگاه نقب‌های آبپرت‌های سطح بالایی 1 و 2 ادامه داشته. پیشرفت کارهای زمینی طبق اطلاع مسئولین 100% را تشکیل می‌دهد. در این قسمت نیز متخصصان با تجربه محلی برای انجام سریع وقتی و با صفتی کار جلب گردیدند. من طول 8 سال می‌شود که در این انشاءات عصر نور کار و فعالیت می‌کنم. این حال در نقب است4 آپارتو است4 ب کار می‌کنم. در قطعه یادرو سربند نیروگاه برقی آبی راغون کار می‌کردیم. طول 1.5 سال در اونجا کار کردیم. اونجا را به انجام رساندیم. کارهای تکنیکی افتکرانه و این حال باشد در است4 ب کار و فعالیت می‌کنم.
айни ҳол бардоштани анамин апаловкаҳои силиндрои нақби S4 беро мондасем. Шарти шароити корӣ, масалаи ҷои хурду хӯрок мо нағз мебошад, ҳама чӣ муҳайё аст. ин қисмат бошад қалби нерӯгост, яъне толори мошинҳо. дар ин ҷо дар мавзеи агрегати 1 корҳои нақбканӣ ба маълумоти аввали моҳи март то сатҳи 943.7 метр ба анҷом расида, иҷрои корҳои бетонӣ ва васлу насби анкерҳо идома дорад. дар қисмати агрегати 2 корҳои нақбканӣ ба анҷом расида, иҷрои корҳои бетонӣ дар зонуқубури агрегати рақами 2 то сатҳи 948.2 метр иҷро шудааст. корҳои бетонӣ ва нақбканӣ то қисмати қубурҳои ҷабанда дар агрегати рақами 3 иҷро шудаанд. дар кратери агрегати рақами 4 кратери турбина бо вазни 269 тонна ва камераи спиралӣ бо вазни умумӣ 200 тонна гузошта шуд. атрофи камераи спиралӣ ба пуррагӣ арматурбандӣ ва бетонхобонӣ карда шудааст. бетонхобонӣ дар атрофи зонуконус ва камераи спиралӣ қисман ба сатҳи 964/125 расонида шудааст. гуфта мешавад ки васли зонуи қубури ҷабанда дар агрегати 1 дар сатҳи 948 метр байни кратери гидроагрегати 2 ва 3 ба анҷом расида шуда, аз озмоиши бурикерасонӣ ин қисматҳо гузаштаанд. яъне аз раванди корҳои бо сурати сохтмонӣ метавон гуфт ки иншооти мазкур мувофиқи нақша ва бо назардошти стандартҳои байналмилалӣ сохта шуда истодааст. нерӯгоҳи Роғун ҳамчун як маҷмӯаи гидроэнергетикии гуногун ҳадаф дар баробари тавлиди нерӯи барқ, ҳамчунин барои танзими об, коҳиш додани хатари обхезӣ ва коҳиш додани хушксолӣ ба нақша гирифта шудааст. дар ин баробар ин иншоот муҳлати истифодаи тамоми маҷмӯаҳои силсиланерӯгоҳҳои вахшро низ дароз карда, барои танзими силсиланерӯгоҳҳои обӣ имконияти техникӣ пайдо мешавад, ки ин кори системаи энергетикиро ҷонок намуда, тавлиди нерӯи барқро дар истгоҳҳои поёноб зиёд мекунад. дар сурати бо иқтидори пурра ба кор андохтани нерӯгоҳи барқи обии Роғун, як қатор масъалаҳои мавҷуда ҳалли худро меёбанд. аз ҷумла норасоии нерӯи барқ дар мавсими тирамоҳи зимистон пурра аз байн бурда шуда, имконияти содиротии системаи энергетикии Тоҷикистон низ меафзояд. аз ин ҷост ки бо азму иродаи қавии сохтмончиён кор идома дошта, бо дастуру ҳидоятҳои раҳнамони пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон, он лаҳзаҳоям фаро хоҳад расид ки Роғун бо тамоми иқтидораш ба кор шурӯъ мекунад ва тавоноиву нерӯи ин иншооти муҳташам на танҳо барои кишвари мо, балки барои минтақаву дигар давлатҳо ҳам судовару фоидарасон хоҳад гашт.